السلام علیکم۔ ہاں بھائی جان، کیا ہو گیا گاڑی کو؟ کیسے الٹ گئی ہے؟ السلام علیکم۔ اور سناؤ؟ چیک کری سکنے ہو باغ شہر، ماشاءاللہ۔ اے چیک کرو، بہت بڑا شہر ہے باغ نا۔ باقی اے تھلے چیک کری سکنے ہو پانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ہوسو، سارے ول ہوسو۔ جی تو ناظرین، اس ویلے موجود ہاں ضلع باغ وچ۔ تکی سکنے ضلع باغ مین شہر جا رہے ہیں انشاءاللہ۔ باقی ناظرین، انشاءاللہ اگے جانے ہیں باغ بازارے تے انشاءاللہ تساں کی دسنے ہیں۔ اے چیک کری سکنے ہیں۔ جی تو ناظرین، تکی سکنے اس ویلے باغ جڑے پل ہے، ڈبل پل ہے، پلے پر اس ویلے جا رہے ہیں شہر وچ۔ اے چیک کری سکنے ہو، ماشاءاللہ بہت ہی بڑا شہر ہے باغ نا، چیک کری سکنے ہو۔ باقی انشاءاللہ ابھی اگے جانے ہیں شہر وچ، پر انشاءاللہ تساں کی دسنے ہیں نالو نال۔ اج رات بائیک اپر ہی ویڈیو بناساں شہر وچ۔ پل وچ اگر پھراں تے کافی ٹائم لگنا، اس وجہ سے جڑا اج بائیک اپر انشاءاللہ تساں باغ شہر دسنے ہیں نال۔ ماشاءاللہ بہت بڑا شہر ہے، مکنا ہی نہیں پیا بازار میں، ادھر تقریباً 10 منٹ سے پھرنا پیا۔ چیک کری سکنے جی ویور، باغ شہر۔ اج تھوڑا تساں کی جھلکیاں ہی دساں باغ شہر نیاں، پورا مکمل اساں ویڈیو نہ بنائی سکنے آں۔ حالانکہ کیاں کہ اگر پھریے تو کافی ٹائم لگنا، اس وجہ سے اساں پورا شہر نہ پھری سکنے آں۔ ہاں جی تو ناظرین، باغ پورا شہر تے پھری نہ سکنے آں، لیکن آدھا شہر کور کیتا آ۔ باقی جڑا آ تے ہن اتھوں انشاءاللہ اساں مڑی دوئی روڈ اپر چلنے آں، اڈے آلی پر تے بن جانے آں، کیونکہ پورا شہر جڑا باغ نا آ، پھرنا بڑا ناممکن ہے۔ پیدل بندہ اگر پھرے تے تاں وی تقریباً پوری دیہاڑ لگنی ہے، بہت بڑا شہر ہے۔ اس وجہ سے ہے کہ ویور اساں انشاءاللہ شارٹ شارٹ تساں کوئی دسنے آں انشاءاللہ۔ اے چیک کرو فروٹ دیاں دکاناں۔ اے ہن شہر چوں اساں نکلی آئے آں تقریباً کیڑی روڈ اپر۔ اس ویلے میں موجود ہاں، اے روڈ جا رہی ہے ہجیرہ آلی، ہجیرہ روڈ پر موجود ہیں اس ویلے۔ تے باقی انشاءاللہ اگے جانے ہاں، پل ہے جڑا مین لگا، بڑے بڑے پل پر جانے ہاں۔ تے پل تساں کی دسنے آں باغ آلا جڑا آ۔ دو پل تے او باغ آلے میں پچھے تساں کی دسے، لیکن باقی اگے جڑا باغ نا بڑا پل جڑا ہے، شارٹ روڈ جڑی جانی پئی پنڈی باغ نے پل چوں، اس روڈ پہ انشاءاللہ جانے تساں کی دسنے آں۔ جی تو ویور، اس ویلے باغ شہر چوں تقریباً نکلی آئے ہیں بائی پاس روڈ پر۔ اے جڑا باغ نا پل ہے، پل نا تساں ویو کرانے ہیں، چیک کری سکنے ہو۔ اے جس روڈ پر میں جا رہے ہیں، یہ شارٹ روڈ۔ اے چیک کری سکنے ہو۔ اے جڑا پل ہے، شارٹ روڈ ہے، پنڈی باہروں باہر۔ تے تھلے اپنی باہر نظر کرانے۔ جی تو ویور تکی سکنے ہو، اس ویلے موجود ہاں، اے جڑا پل ہے، اس پل پر تقریباً جڑیاں گڈیاں باہروں باہر پنڈی جانیاں، یہ وہ پل ہے۔ اے تقریباً روڈ ہے باہروں باہر پنڈی آلی۔ باقی اے سامنے بڑا باغ شہر ہے، اے چیک کری سکنے ہو۔ تھلے جڑا ہے تے دریا بگنا پیا، اے دریا چیک کری سکنے ہو۔ اے پچھے جڑا تقریباً علاقہ ہے پچھے، وہ روڈ جانی پئی ہجیرہ، ہجیرہ سائیڈ پر۔ اور اے مین شہر جڑا باغ نا ایریا ہے، ماشاءاللہ بڑا خوبصورت ایریا ہے باغ نا، اور بہت بڑا شہر ہے باغ۔ باقی ویور تکی سکنے ہو، اے چیک کری سکنے ہو باغ شہر، ماشاءاللہ۔ اے چیک کرو، بہت بڑا شہر ہے باغ نا۔ باقی اے تھلے چیک کری سکنے ہو پانی۔ اے پرانا پل جڑے سے بنتے ہوئے تھلے پے ہوئے۔ اے پل بنائے سے، ماڑا خیال ہے ڈھئی گئے نے سارے پل ہی ہے۔ اے چیک کری سکنے ہو بن نہانے پے، جاگت جڑا تے نہانے پے پانی اچ۔ اے چیک کرو۔ چیک کری سکنے جی، اے آلے جڑے مزدے اس علاقے چلنے۔ پاکستان نی ٹرالی چلنی زیادہ، اس علاقے جڑے مزدے چلنے لوڈنگ واسطے۔ باقی ویور جانے ہیں، تساں کی دسنے آں۔ اے تقریباً بائی پاس روڈ، باغ نی جڑی ہے تے بائی پاس روڈ ہے۔ اس روڈ ٹوٹل گڈیاں نا کم، موٹر سائیکلاں نا مکینک ہے، ہر قسم نے مکینک، الیکٹریشن اس روڈ پر ہے۔ اساں باغ شہر نی ایک گلی چ پھری تے مڑی پلے نے ہیٹھ آ رہے ہیں۔ اے باغ نا پل ہے، اس نے تھلوں نکلی مڑی پل نے اپروں جانے ہیں پنڈی روڈ پر۔ جیسے کہ پورا اساں باغ شہر تے نہ پھری سکنے ہاں، پورا باغ شہر پھرنے واسطے کافی ٹائم لگنا۔ تے انشاءاللہ اے چیک کری سکنے ہو۔ جی تو ناظرین دیکھ سکتے ہو، آزاد پسند موجود ہیں، اس وقت جا رہے تھے راولا کوٹ، تو راستے میں گاڑی ایک الٹ گئی ہے اور کسی سے پوچھتے ہیں۔ السلام علیکم۔ ہاں بھائی جان، کیا ہو گیا گاڑی کو، کیسے الٹ گئی ہے؟ السلام علیکم۔ اور سناؤ، کیا ہو گیا، کیسے الٹی ہے؟ لوڈ تھی۔ اس کی مالک، آدمی بچت ہو گئی ہے۔ دیکھ سکتے ہو ناظرین، یہ چیک کر سکتے ہو۔ یہ چیک کر سکتے ہو۔